ڏٺئي نه امان، صوبيدار ڪيئن پيو ڳالهائي، ڄڻ جهيڙو ساڻس ٿيو هجي. پوليس جو رعب ڪرڻ ڪم آ امان. پر ڏوهه نه گناهه، هروڀرو سکڻو رعب. جيڪڏهن ٻيهر رعب ڪيائين ته ڪورٽ وينديسان. متان اها غلطي ڪرين، نوڙيء مان نانگ ٺاهي ڇڏيندا. امان، ڪجهه ته ڪرڻو پوندو نه. تو جو چيو ته سهيليء کي چيو اٿم. آسرو ڏنو اٿئي امان، گهڻو ڪري ڪم ٿي ويندو. وري به منٿ ڪريس امان ته جلدي ڇڏرائيس. ڇو ته ڪمدار رئيس کي چئي اسان کي اوڙاهه ۾ اڇلرايو آهي. امان، ايتري به انڌير نگري ناهي. ان کان وڌيڪ ڪهڙي انڌير نگري ٿيندي جو ملاقات به ڪرڻ ڪونه ڏنم. کين خوف هيو. ان جي ڪري بابا کي ٻئي هنڌ لڪايو هوندئون. خوف؟ ڪهڙو؟ ٻئي هنڌ ڇو لڪائيندس؟ کين خوف هوندو ته متان جج صاحب کي چئي ڪري ڇاپو نه هڻائين. تو ڪيئن سمجهيو؟ امان، بابا خلاف اين سي به ڪٽيل نه هئي. هجين ها ته ڏيکارن به ها ۽ ملاقات به ڪرائين ها. اها اين سي وري ڇا آهي؟ فرياد سمجهه مان فرياد. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.